que كان نخليوه هكذاك ما يديرش النظارة تاعو، مع الوقت كي يكبر شويه، كي يجوز 7 سنين، 8 سنين، يكون عنده نقص النظر وما دارش نواظر، يولي même بالنظارات mais الشوفه تاعو ما تعوضش. Donc c'est très très important العين، parce que العين تولي ce qu'on appelle un œil fainéant، un œil amblyope، ça veut dire العين تولي فنيانه، même دير له النظارات ما تطلعش.